پای بس دوا اصول نور دي دوا، یو تو جهاد فی سبیل الله، بل تو انفاق فی سبیل الله. پای بس دوا اصول نور دي دوا، یو تو جهاد فی سبیل الله، بل تو انفاق فی سبیل الله. دامغه په اصول کې مخکې شمارلو کنه اصول سته مهمه. حقیقت دار ہے چې اصول اور ارکان اساسیه پاسل کې هغه سلور چې تردید بیان شول هغه عقیده کنه. جهاد انفاق او عقیده نه، دا خو اعمال دا ولې موږ په اصول کې شمارو. دا زموږ یو اصطلاح ده، لا مشاحت فی الاصطلاح. ځکه زموږ اصول وایي چې دا ممد دي د پاره دغه اصول اربعه. مخکونی اصول کی بیان شول داغه ممد، داغه اشاعت، داغه غلبہ خصوص راسلی په جهاد سره راسلی کړه او جهاد په انفاق سره کی کړه. د دوه ته موږ اصول وایو اسه مجازن ہوتا مسله د جهاد او مسله د انفاق فی سبیل الله. په دې وجه دوه کثرت نشته لکه څنګه چې مخکانو سلورو کثرت سره ذکر ہو هغه پشان ته کثرت د جهاد او د انفاق نه. نو دې تمګه اوس پنځم اصل وایو. اصل خامس مسله د جهاد فی سبیل الله. داغه جهاد په باره کې تفصیلی کتاب مالکل او ترتیب الجهاد بمقابله اهل الالحاد پښتو کې آئی کہ دا التزام دے چې بس د قرآن آیتونه او احادیث دائے په طریقہ میں تصویر د جہاد پیش کرے. دی کتاب کے اصل کی من وجہ داغی کتاب تعریب میں کڑے دے آغا میں عربہ ترا نقل کڑے دے سبا زیر سے اختصار و غرب ایپا کے اول سرے ماند جہاد جہاد ستا ہوئی. جہاد پا حقیقت شرعی کے جدا مانا و مانا لغوی جدا. جہاد کو لغت کے مطلق صرف الجہد توئی، مطلق اقبل جہد صرف کول. مجمع البحار کی ویلی لغتن مجمع البحار المبالغہ و استفراغ ما فی الوسع والطاقت من قول و فعل. مبالغہ کول پوسع و طاقت کی چیز صحیح ناغرہ بار کول آخرش کول قولی کا فعلی. عرب وی جہد الرجل فی شیء معنی جد فی کوشش ہو کو. اور جہاد شرعن سے تو شرعن دے کل عمل شاق علی النفس ینشأ من اصل الایمان ویدل علیہ. ہر اگا عمل دے سخت پا نفس بانی خو پیدا کی دا عمل دا اصل دا ایمان نا دا ایمان پا جذبے سرا چکل سڑی کی یو جذبہ پیدا شو داغے دا وجہ سخت سخت کارونه کوي فی سبیل اللہ. نو دا جہاد شرعی ہوئی کر عام لفظ عام یو لغوی معنی ہے شرعی. قرآن خدا سی جامع کتاب دے دیکھ لفظ کلا پمانا لغوی راضی نو کلا پمانا اصطلاحی راضی. قرآن کریم کی جہاد جیم ہے دال لغوی معنی بانے وہ زل ذکر دے. لغوی معنی کی جات سی نفس سے کوشش کر کپ خکی ہو کپ بد کی وہ کرتا ذکر دیں دا مادہ ذکر دا. مثال کو رہے سورت مائدہ دائے 250 آیات کی 52 نمبر آیات.
53 नंबर 53 से वयक़ूलुल्लज़ीना आमनू अहाउलाइल्लज़ीना अक़समू बिल्लाहि जहद ऐमानिहिम। जहद ऐमानिहिम दा जहद लफ्ज़ है कि माना लुग़वी के खलक कसम मजबूत वाले जहद नफ्स मजबूत वाली तो खलक वाली था। याओ गोरे ची सूरत लुक़मान के जिक्र दे 15 आयत के 15 आयत सूरह लुक़मान। वइन जाहदाका अला अन तुश्रिक बी मा लैसा लक बिही इल्मुन। जाहदा कमान सही मोर प्लार दे मुशरिकानी जाहदा का तासरा मुजाहदा की बशिरक बांधने दा जिहाद दे शरान सा मुशरिक सड़े जिहाद की दा लुगतन जिहाद आई जोर कई पता बाने कोशिश कई पता बाने चित्त मुशरिक शेम दा मना लुगवी दग से वो करता टोल माना लुगवी राजी दाइन अलावा लफ्ज जिहाद चिकन अब आम शब माना इस्तिलाही शरई सरई चिप कुरान के द्वदिर्श करत देगा द्वदिर्श जला नुमादर जिहाद कुरान की औकम सलीख जलशवा पाए कि वो चीज अमाना लुगवी और द्वदिर्श माना इस्तिलाही। अब्बल लफ्ज क़िताल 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 माना वाज़ेह है का ना दाबर सुराजी दार जिहाद यो किस्म दे जिहाद आम दे क़िताल खास दे मुंगायु जिहाद पमाना शरई के मान दे खलक हुई जिहाद शरी सिर्फ क़िताल तो बाज खलक हुई रासी अभी दाकम दावत चिता सुकावाएं विदा जिहाद न जिहाद हो क़िताल तो किस्मा किस्म डली और डल पैदा हुए था हिज़्ब तहरीर हुई पारबों की और बेआगा मलकुन न राशडली शीरी पाकिस्तान खुदार सी गोदाम ने का लाहौर के पट योजे के उसी अखबल तहरीक चली दीद अरब द उर्दन दाई द डलिनुम हिज़्ब तहरीर नदाइयो तरीकादार चीज जिहाद सिर्फ क़िताल तो हुई मासरे खबरें नमाज कुरान के लफ्ज रागल रे द कुरान करीम मुबारक वो जाहिद हम बिही जिहादन कबीरा जाहिद हम बिही जिहादन कबीरा अवल्लज़ीना जाहदू फीना दासी लुग़वी जिहाद दे दा शरई जिहाद नहीं शरीयत दे तो जिहाद नहीं दी अदा को बयान दे कुरान बयान का मुजाहदा के मक्का की अल्फाज जिहाद रागली करा मक्का की क़िताल गलत के न दावत हम जिहाद दे तबलीग जिहाद दे हकता और क़िताल दाए और किस्म दे देव जन शिकम अहादीस द जिहाद पर फजीलत की रागली न दागे के पर दावत शरई बांध इतलाक की दायत तामीम की न माना न हदीस शामिल दे और सहादीस द क़िताल मुबारक की दिन आंखों मुख्तस दी क़िताल लफ्ज़ कुरान करीम के द मोमिनान पसीफत के सलोर शपेत करत रावड़े द मोमिन शानदार चिरे ब क़िताल कई फी सबीलिल्लाह सलोर शपेत जला द जिहाद सुमरा अक़साम दी नगुर द तक़सीमुन मंगा पतवा हैसियत सरकूं यो जिहाद दे बेतिबारे मा बेहल जिहाद द्वैम तक़सीम दे बेतिबारे मन युजाहद बेमुक़ाबलती ही ददेना अक़साम गण पैदा की है पावल एतबार सर जिहाद के अत किस्मरी पद्वैम की 15 किस्मरी वल्ल सक़साम शुल्का हाँ अत और 15 दयाल किस्म शुल
اغسسری یو ګورا یو د جهاد باللسان په جبه باندې جهاد کول حق بیانول، دویم د جهاد بالنفس معاند باطل پارغه قوت سره چې د نفس سره تعلق لري، دریم جهاد بالمال چې حقیقت کې انفاق فی سبیل الله ہے، جہاد کی داخل ہے، سلورم نے جہاد بالقرآن سورۃ المکیو کی چکم جہاد رالو دا مراد ہوگا قرآن بیان کے دا جہاد دے، پینزم جہاد دے بالدفاع اور تکسیر الجماعت، قطع جنگ نشم کولے نہ پوئے گا م پوئے گا کہنا اسی راځه مرګرتیا کې خو کېنه چې مرګري هو ګڼ ښکاری ده، بعد ناراستی مال چل ناراضي او مال د مسلې تقریر کولو چل ناراضي نه سي مرګرو کې خو کېنه چې مرګري ګڼ ښکاری چې مشرکان باندې خو دباو پروزي کړ د جهاد بالدفاع، وهم جهاد ده بالقوت، قوت سمانا مواد ظاهریه اسباب چورته وي، هغه بیا مواد قدیمه حدیثه ټول ته شاملي چې زړې زمانه کې تورې وي غشیو، ا دې زمانه کې بیا قنبلات دي، بمونه دي، توپی دي، دا سيزونه ځکه جهاد بالقوت ته وي، او اتم سره جهاد بالقتال معنی قتال کول چې قتل کی فی سبیل الله مشرک لرا محارب لرا، دا تا اقسام شول معنی د جهاد طریقې اصل کې ما به الجهاد، اور پنځه قسم اصل کې بمقابله الفرق جهاد ده، فرق باطله ضاله، یو توي جهاد مع المشرکین قتال مع المشرکین قاتل المشرکین کافر، دویم نور کافران ما سوا د مشرکانو نه نور کافران شته کنه دهریان شته کافر باز ساده یروي پلان کی زمګه مرګري دی ولی باباګان نه مانی، اولیاء او پیران میران نه مانی، مولیان نه مانی، وای نور دي ساوري دي خو خدای هم نه مانی، خدای نه مانی دا نور سيزونو خاصم نه مانی کنه، زمګ باندې مرګره په دوکشي چرام واحدین دي زمګه مرګري وای څنګه ستا مرګري جاده خدای منکر دي او تای سره مرګرتیا کې دغه سي کافر یا مرزایان کافر فرویزیان کافر غیر مشرکین وای کنه بظاهر د دې سره jihad کول، قاتل ائمه الکفر ټول کافرو ته شامل لګ، دریم قسم وای منافقان، جهاد د منافقانو سره اب قرآن کی تفسیر راضی چی جاغ جہاد په جبه ده سره تغلیظ نه، منافقانو کی بھی اقسام دی، بعض سره قتال جائز ده ګره، او بعض سره صرف دخلی جهاد ده، سلورم سره جهاد د باغیانو سره، مومنان وی ٹھیک ده لیکن چکم اسلامی بادشاہ دے مومن اور مسلمانان پاغر عجم دی اکثریت آغا بانے متفق دی اور ددن سوک بغاوت کی نو دیتا باغیان دا شرط چھ مومنان اکثریت پاوانے را جمعی آغا پخپل مومنی کفر بواہ نہ گئی، اچھی کل ادا سی کئی چھ لڑشی اجمیر سے ابتحان اجمیر ته لړ صادر سے نال تاغي ملنګان دی او شرک ټوپه سړی دا میلمتا غوندي شرک ټوپه دم متصرخ کته یا ماته مواجه ایولا وندره هر څه کوي، کله چې کفر بواح راضی شرک راضی دارنګ چې کله اکثریت د ایمان والا کم ته موحدین ائمه وي ایمان والا اغي په نه متفق نا حق بادشاہ نشي کېږي، هغه خلاف ته بغاوت نه وي،
और पिंजमा फिरका अहले किताबु यहूदा नस्वारा माने जिहाद द यहूदो जिहाद द ईसानो जिहाद द किताबियान वर्तो दमगा अफसाम रोड़ी चिकम कुरान की जिक्र यारे उसरमा आयत जिक्र करे दे मनशा दा अकसाम द कुरान न मालूमी गया न पदे वजह दा दियारलस किस्म द जिहाद दियारलस अकसाम सिफर सादा किताब की मजदूदीन वेली वो पदे तरीके नहीं इल्जामा चुवेल फागम वेली च दियारलस दी खान तफसीली बयान न करे पदे के अवल उस फजीलत द जिहाद और द मुजाहिद और द शहीद आई तो तसल्ली दे पारा खुटी रायतू ने दाए न नमूने पतौर बाने गोरा कुरान दो फजीलत बयान सूरत बकरा 200 आयत 207 वमिन अन्नास मन यशरी नफ्सहु इब्तिगाअ मर्ज़ातिल्लाह वल्लाहु रऊफुम बिल इबाद। इब्न कसीर की लिखली नज़लत फिल मुजाहिद फी सबीलिल्लाह दायत चले द मुजाहिद फी सबीलिल्लाह पर फजीलत के मुजाहिद सोक दे यशरी नफ्सहु इब्तिगाअ मर्ज़ातिल्लाह जान खरसई जान कुर्बानी की द खुदा दर ज़ादा पारा दादा फजीलत ते दावत बिशारत को सूरह बकरा 238 आयत के 238 की दाई बिशारत रवनी इन्नल्लज़ीना आमनू वल्लज़ीना हाजरू वजाहदू फी सबीलिल्लाह मुजाहिद फी सबीलिल्लाह उलाइका यरजूना रहमतुल्लाह वल्लाहु गफूरुर रहीम। दीदू में साथी अल्लाह दा खास रहमतुनु अल्लाह दा खास रहमतुनु में देव साथी सूरह निसा के गोरा 95 95 95 96 ला यस्तविल काइदूना मिनल मुमिनीना गैरु लिज़्ज़रर वल मुजाहिदूना फी सबीलिल्लाह बिअमवालिहिम व अनफुसिहिम। नास खलक द मुजाहिदानु सर बराबर नदीम वले ज़का फज़्ज़लल्लाहु अल मुजाहिदीना बिअमवालिहिम व अनफुसिहिम अलल काइदीना दरजा। अल्लाह ने मुजाहिदानु ता पना सुबानी फजीलत वर करे दे व कुल्लु वअदल्लाहु अल हुस्ना व फज़्ज़लल्लाहु अल मुजाहिदीना अलल काइदीना अजरन अज़ीमन दरजात मिनहु मग़फ़िरतन व रहमा। द मुजाहिदीनो फजीलत पनास तो दलवे अजर दे देर दरजात दी अल्लाह री तरफ ना देर बख्शिशु न दी और देर रहमतु न दी दे त फजाइल हुई दे बारकी यवलस लुए आयतुना मा जिक्र करी है चपाए टोल के मखसूस रे फजीलत द जिहाद और मकसद द फजीलतुल जिहाद से तरगीब इलल जिहाद जिहाद दपाए से रग़बत पैदा की है। दारेंगे कुरान पाक कल तसली जिक्र की मुजाहिदीन होता मकसूद बाइक से ही तरगीब तसली वर गई। सूरह बकरा 249 के 249 अगर हाल तसल्ले मुजाहिदीन जिक्र कर रहे क़ाल अल्लज़ीना यज़ुन्नूना अन्नहुम मुलाक़ुल्लाह कम मिन फ़िअतिन क़लीलतिन ग़लबत फ़िअतन कसीरतन बिइज़्निल्लाह। आयत के तसली द परे छि कमवाली न मयरे गए द खुदा इमदाद बराजी वल्लाहु मअस साबिरीन। डेर जल लग जमात गालिब शे पडेर जमात बाने द अल्लाह प मदद देनवली यरेगी अल्लाह कई मदद कन। सूरत आल इमरान 42 आयत को रद तसल्ले 13 आयत नंबर क़द कान लकुम आयतुन फी फ़िअतैन इल्तक़ता
फ़िअतुन तुक़ातिलु फ़ी सबीलिल्लाहि व उख़रा काफ़िरतुन यरौनहुम मिस्लहिम राअयल ऐन वल्लाहु युअय्यिदु बिनस्रिही मन यशा। युअय्यिदु अल्लाह ताईद कई पखपल मदद सरे एकल कई दला द मोमिनानो एकल ककड़ प बदर के अल्लाह मदद वर कई दाद तसल्ले द मुजाहिद आयतुनी च खुदा बद सरा मदद कई अल्लाह बदल सवाब दर कई पदे खपकेगा मा देर आयतुनी दे बाप के बलगोरा आयतुन द फजीलतुल जिहाद आयतुन द फजीलतुल जिहाद द फजीलतुल शहादत याद हुआ के तेर श द शहीद फी सबीलिल्लाह आयतुन दाया मुबारक शपग आयतुन कुरान के मुंह जिक्र करी यो सूरह बकरा के सलोर 554 यो सलोर 500 यो सलोर 500 से वला तक़ूलू लिमन युक़्तलू फ़ी सबीलिल्लाहि अमवात बल अहयाउन वलाकिन ला तशऊरून। वरा कतल खुशवल 7 टुकड़े टुकड़े प्रातरीम मैदान की टुकड़े प्रति का मुड़ खुदी जका टुकड़े प्रति साप की निश्तरें जकोता मकतूल हुई मजरूह होता न हुई मोहता सोदा ममड़ो गंता बल्कि दिले किस्म हयात दे दिले किस्म जुन नासिल शेरे दासी जुन चिता सुबाए जुन माने न पोए गए तफसीलन फजीलत दाए सूरत आल इमरान की यौसल नहश पे तो 169 और 170 वला तहसबन्न अल्लज़ीना क़ुतिलू फ़ी सबीलिल्लाहि अमवाता बल अहयाउन इंद रब्बिहिम युरज़क़ूना फ़रीहीना बिमा आताहुमुल्लाहु मिन फ़ज़लिही व यस्तबशिरूना बिल्लज़ीना लम यल्हक़ू बिहिम अल्ला ख़ौफ़ुन अलैहिम वला हुम यहज़नून यस्तबशिरूना बिनिअमतिन मिनल्लाहि व फ़ज़लिन व अन्नल्लाहा ला युज़िउ अजरल मोमिनीन। देख हयात बरज़खी वाला साबित का देख वाला क़ुर्बत साबित का देख वाला रिज़्क़ साबित का देख खुशहाली द अल्लाह पर नेमतुनी साबित करा देख इस्तिबशार बे मंबाद हम साबित का दसिनो आयतुनो दासो फजीलत द मुजाहिद फजीलत द जिहाद फजीलत द शहीद दा टोल फजाइल असल की द तरगीब द पारा कि इंसान दिन रुस्तु निशी अगर तुझे फजीलतू ने पेश के न जज्बा के पैदाशी है बल बाब जंगदे प फर्जियत द जिहाद और असबाब द फर्जियत द जिहाद जिहाद समना क़िताल असी जिहाद बिल लिसान हो हर मोमिन हक परस पाने फर्ज दे हक परस्ती गई लेकिन क़िताल फर्ज दे हाँ इत्तिफाक दे चाहे फर्ज दे वो फर्ज व किस्मी हो फर्ज ऐन बल फर्ज किफाई अला हसब तफावत अहवाल कल दे फर्ज ऐन गर्जी चिकल मलिक बानी द काफिरान तसल्लुत रात दागी द तरफ हमला रातला पाग टोलो खल्को नर खजो टोलो बानी व्या फर्ज ऐन और कल छिपाई बाने हमलन नहीं दीवर सी जिहाद द क़िताल ला न देते वेली की फर्ज किफाया जिहाद द अफगानिस्तान फिक़ही रिवायतों मुनासिब अफगानिस्तान वालों बाने फर्ज ऐन पन्नूर मुसलमानों द पाकिस्तान वगैरह बाने फर्ज किफाई दाए फर्जियत पामर सरदे जो कुरान पाक कातिलू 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 अमर जिक्र कई गन कल अमर द कातिलू जमा कल अमर द कातिल मुफरद फल कातिल मुफरद अमर चिरे पबाब द क़िताल की त्यार लस्कर तरागल
دیار لزل اللہ امر کر دے کہ قتالو کے اور امر چرے مطلق دپار دسی وجوبی کرنا وجوب نہ مراد فرضیت خان نامر دپار د فرضیت دے نہ قتال مبارکم جہاد مبارکم امرو اگر جہاد لفظ چلے اغم گیلو قتال تو شامل لیکن کل قرآن دیتا نفیر ہوئی فن فرو اوزے وطل سیمان جہاد دا وطل پائے کہ امر کڑے امر ان فرو فن فرو دو کر داغا امر ذکر کڑے دارنگ قرآن کریم کلا فرضیت چ ذکر کئی نا پلفظ کتبہ سر روڑی کتبہ دا مختلف عنوانات یو عنوان سشش دا فرضیت امر دا قاتلو دویم امر دا جاہدو اور دریم امر دا انفرو السلورم لفظ دا کتبہ دے سلور عنوانات سرا فرضیت معلوم شعر قاتلو ماتے دیار لس کرتا ہوں یو بقرہ کیوں گو رہا ہے یو 190 آیات 190 آیات وقاتلوا فی سبیل اللہ الذین یقاتلونکم وقاتلوا قتال کوئے قتال امر شو ہاں فی سبیل اللہ دا اللہ دین نو چتوالی دا پا رہے کوئے آج کسانو سرکوئے قاتلونکم چاہیے قتال طاقت دریتا و سرام مقاتلینی چاہتا محاربین ہوئیم غیر محارب سرو قتال اشتا چاہ ذمی دے کر دا جہاد ہم اوامرو امر دا جہاد لفظ سرا سورہ مائدہ 35 شہاد کیوں گو رہا سورۃ مائدہ 35 آیات یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلۃ وجاہدوا فی سبیلہ جاہدوا امر دے خو وسیلہ دار چی جہاد لڑشا خو وسیلہ دار چی قبر لمنڈے کا وابتغوا الیہ الوسیلۃ وجاہدوا فی سبیلہ دارن کلد انفرو مقامی لکہ سورہ نساء یو او آیت کی 71 آیت دین فرو حکمی یا ایھا الذین آمنوا خذوا حذرکم فانفروا ثبات انفروا جميعا ایمان والا ځان مخ کے تیار کئ وسلے مسلے ٹوپک موپک ځان لا پیدا کئ اوزے بیا ڈلے ڈلے یا اوزے اوزے موقع برازی قرآن او د تنویع د پاره کله با فرض عین شینو ټول په یو ځل ځای کله با فرض کفایي نو ډلې ډلې وځای جهاد خو فرض دی اوس د دې د فرضیت سبب سره او جهاد کله فرض کی دامه هغه غلبه د طاغوتی قوتونو کله چې د کفر د شرک غلبه نو دای په مقابله کې جهاد فرض دی دے پار چې دای زور میټاو شي دای زور میټاوي قرآن اسباب د جهاد ته اشاره کړی دا اسباب د جهاد ذکر کړی دي سورہ بقرہ 219 کے بعد اسباب وګورا 217 کے دیتا ہوئی اسباب د فرضیت الجہاد 219 یسألونک عن الشهر الحرام قتال فی قل قتال فی کبیر اخجودا بحث طرز غزائے اور پسی ہوئے صدون سبیل اللہ دیت اسباب قتالو سود اڑول خلق د خدای دلارنا کفر کول با اللہ مسجد حرام نہ خلق بندول است اللہ علیہ مسجد حرام داغینا او فتنہ دا ټول اکبر من القتل دا اسباب دی د قتال کنا اگر چې په میاشت د حرمت کې قتال ہونا نه پکار او کله چې سود شتره کفر شتره اخراج شتره فتنه شتره د دې مقابله کې کو قتال چې د زور کته شي
दारंग द क़िताल आवज सवा सबब सौ सूरत हज की यो कम सलवे खुसलवे खयात सूरत हज 39 और 40 उज़िना लिल्लज़ीना युक़ातलूना बैनहुम ज़ुलिमू इजाजत शेर क़िताल वली शेर बैनहुम ज़ुलिमू ज़कफदी बानी ज़ुल्मुना केदल दा मजलूम दी मजलूम च जुल्म पे शोरोश न तो जुल्म ददफ पार क़िताल पकार दें अल्लज़ीना उख़रिजू मिन दियारिहिम बिग़ैरि हक़्क़िन जुल्म यो दारी चीज तेरिशी द मल्क ना बना रहा हूं वो बेहक सिर्फ दाइली जी रब्बन अल्लाह दा हिजरत दरी दा इखराज दरीम सबब द पार द क़िताल ने चे इखराज उशो प तौहीद बाने मुहाजिर श दबाना को क़िताल फर्ज़ ऐन दे अल्लज़ीना उख़रिजू दारंगे और पसी हुई लौला दफ़ुल्लाह अन्नास बाज़ुहुम बिबाज़िन लहुद्दिमत सवामिउ व बियाउन क़िताल से पार दफन मुराद क़िताल लेगा कदा क़िताल ने दफ़ कौल ने नुमाबदूना द तौहीद व बिल्कुल नणे दले दा क़िताल द सद वजन दे दरे वजन दे मराकिज़ द तौहीद खत्म नशी खुदे दा असबाब हुई सलोरम बाब चरे अगर जिक्र द फ़वाइद द जिहाद और द मकासिद द जिहाद द जाद फ़ायदे और द मकसदू न बस सही गोरे और फ़ायदे खुद आखिरत दी का ना आ खुदी और खुदी दी दाए जिक्र दल दाजत निश्ता और फजीलत जाद के मुंह जिक्र को दल दागा फ़ायदे मुराद दी दुनिया द जन सर ताल्लुक लरी पर दुनिया की द क़िताल द जात से फैदी अगेर पारा गणाया तू नदी बाज दायना दाए फैदो न सरे कुरान पाक जिक्र गई मिसाल ऊपर सूरह निसा 15 आयत की सूरह निसा 75 आयत वमा लकुम ला तुक़ातिलूना फ़ी सबीलिल्लाहि वल मुस्तज़अफ़ीना मिनर रिजालि वन निसाए वल विल्दान अल्लज़ीना यक़ूलूना रब्बना अख़रिजना मिन हाज़िहिल क़र्यति ज़ालिमि अहलुहा क़िताल बोले न कहे द मुस्तज़अफ़ीनो ख़लासे बके नारी नदी ज़नाना दी बची दी और दुआगाने ग़वाड़ी या रबा मुंग दरे मल्क नौबासी दरे करीना ज़ालिम दे अहल दरे दाई दरावतुल उस तरीक़ा निश्ता नो दादा का न चित्त क़ितालों का कि मुस्तज़अफ़ीन बच द काफिरान पर मल के कमजोरी रागिरशी हिजरत नशी कोले जिहाद दुके चाहते न राखलास शिकन चाहते न रोजी दारंग सूरह तौबा स्वालस पिंजलस के ओरा 14-15 पाए के फ़वाइद जिक्र कई क़ातिलूहुम युअज़्ज़िबहुमुल्लाहु बिअयदीकुम व युख़ज़िहिम व यंसुरकुम अलैहिम व यशफ़ि सुदूर क़ौमिन मुमिनीन व युज़हिब ग़ैज़ क़ुलूबिहिम व यतूबुल्लाहु अला मन यशा क़िताल कहे यो फ़ायदेदार चे अल्लाह बाइल अज़ाब और किस्ता सुबला सुनो पल्ला सुनो द्वैमदार चाहे ब शर्मिंदगी स्तास मदद बहु की बलदार ची सीने द मोमिनान बल्ला व शिफा और की गुस्सद जुलून द काफिरान बल्लाड़शी दा फैदी प क़िताल की दा सिडेर फ़वाइद आयतुन के मुंगरा जमकड़ी च क़िताल फी सबीलिल्लाह के फ़वाइद इश्तरे अफगानिस्तान दार हर्ब देने दे दादागज़ उलमा तफसीलन तपोसुके बाज ज़मीन पकिदा सिश्तरे चागा दार हर्ब न दी और बाज पकिश्तर ची दी जमून फतवा दार कुल अफगानिस्तान दार हर्ब न दे बाज दे कि दार हर्ब दे और बाज जैन न दे तीसम बाब की जिक्र द क़बाइह द तर्कुल क़िताल फी सबीलिल्लाह दौर तो है हुई च क़िताल फी सबीलिल्लाह पर एक दिन क़बाइह बैसे बदे बैसे अगर लुए बदी ख्वागा था ना
چې طاغوتی قوتونه مدر باندې غالب شي چې ته قتال نه کوي. اللہ کل دائے تفصیلات گئی دائے قبائح منتخاص خاص ذکر کری دی یو سورہ بقرہ یوصل 15 پیتا آیت کیوں گو رہا یوصل 15 پیتا 165 نمبر غلط ہے 195 دا یوصل 95 وانفقوا فی سبیل اللہ ولا تلقوا بأیدیکم الی التہلکہ ولا تلقوا بأیدیکم الی التہلکہ دائے نتیجے دا ترک تا اشارہ ہوکڑا ځان په خپل لاسونو هلاکت ته مغرضه به ترک الجهاد چې جهاد نه کوي نو ځان به هلاک کوي دا قبیح ده ځان به توا کې ګوره. بیا بقره 243 کې وایي 243 الم تر الى الذين خرجوا من ديارهم وهم الوف حذر الموت فقال لهم الله موتوا. واقع داو کنه دا خلق وو چې د قتال نه تختیدلو وتلو د کورونو نه د قتال د یاري د وجه قتال پر خودلو نو په لارې په خدای مرګ راوس فقال لهم الله موتوا چې قتال پر خود نو خدای به ایسی مردار کی ایسی به مړ کی دا بد حالت چې پای سره په خپل موت حاصلې کی ګوره پای سره مرګ راځي. دارنگی صورت مائدہ کی 21 آیات کی دائے بعض قبائح ذکر کری دی. 21 نمبر آیت یا قوم ادخلوا الارض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على ادباركم مگر زیتا سو پشاگانو مانے جہاد میں پریگ دے قتال پرے نک دے گورے ولی فتن قلبو خاسرین نو بگر دیتا سو نقصانی زیانمن بشے کا ترک د جات سبب د خسران دے تن قلبو خاسرین دا سی گن آیتونو بڑے باب کی دیارلس آیتونم جمع کری دی چپائے کی قبائح د ترک الجہاد بیان کری دی کہ جہاد چا پرے خود نو دا قبیح دا بد اثر بپاوانے مرتب شی تفریح کے الرحمن الرحیم تردید پوری د جہاد د ابوابنا 15 بابونا 15 مباحث ختم شل. چاول کے تقسیمات د جہاد دویم کے فضائل ادریم کے فرضیت سرد اسباب سرورم کی د جہاد فیدی دنیاویہ اور پنجم کے قبائح د پر خودل د جہاد. شپگم باب دے پدے کی اصولی مسئلہ د جہاد د پارا اغدار چی جہاد د امیر پکار دے اور د امیر بس صفاتی اپا مجاہدینوں کی کم صفات پکار دی مانا دے باب کی دو بحث دی یو بھئی صفات الامیر ضرورت دا امیر اور صفات الامیر اور داغت پارا کم امور پکار دی ناب پیش کو. اول امر ضرورت الامیر للمجاہدین مجاہدین دا پارا امیر پکار دے یہ طریقہ دا نبی صلی اللہ علیہ وسلم دا سنت پدی طریقہ کہ پخپل بت مجاہدین سره نو امیر باو پخپل امیرو کہ پخپل نتن بل امیر بے ولا مقرر. سورہ بقرہ آیت نہ ددے استنباط
246 خط 246 اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الم تر الی الملأ من بنی اسرائیل من بعد موسیٰ اذ قالوا لنبی لهم ابعث لنا ملکا نقاتل فی سبیل اللہ ڈلا د بنی اسرائیل واپس د موسی علیہ السلام نا نبی ته مونږ لا یو ملک مقرر کا ملک امیر د پاره د جهاد نقاتل فی سبیل الله پیغمبر او تدانی ویلی چې نه عجد نشتا تقریر د نبی دلیل لپاره باندې چې دا خبرداري شرعي وا چې امیر د پاره ملک امیر پکار دی کلاو کے ځان له پکی کا ګرمي دره کی یو پکې کلاو ما ته ویلو چې دا بار کم پکی چې ګرځي کنه دا چې کلاوي نو دلته ګیس نه جمع کی تاسو ورسره بند کړی دا کلاو کا امیر ناظم سے د دې واقعې نه دا ضرورت معلوم دی چې امیر د پاره د مجاهدینو پکار دی خدوائم ہمار بسئی وجوب طاعت الامیر امیر ہو مقرر شو اس امیر باسی کو تک نہیں کہ امیر ہو مقرر کرے رہے ہو بیا منع نہ داغت طاعت واجب دے کہا جماعت امیر دے ستاسوں کہتے وہ کمرے امیر دے پھر جہاد نور امیر دے سورہ نساء دائن 50 آیات کی راضی سورت نساء کے نہ 50 آیات 59 آیات پر تو یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم اے ایمان والو اللہ اور طاعت کوئے دا رسول طاعت کوئے و اولی الامر منکم ستاسو چکم امیران اطاعت دا امیر چونکہ پہ اطاعت دا اللہ رسول کے ضمناً داخل و ذکر دسراتویو مستقل نہیں ہوئے اطاعت واجب دے درے مامار سشیو صفات دے انتخاب الامیر صفات دے انتخاب الامیر من سرنگ امیر پکار دے ہر یو سڑے با امیر کے او کن دے پار سو صاف دی سورہ بقرہ اگر 247 کی صفات کو رہا 247 کی تعلق دولے امیر کو پاک اوصاف داری ان اللہ اصطفى علیکم وزادہ بسطۃ فی العلم والجسم اللہ دے غرکڑے پتا سو یو خدا اللہ استفائی بلدار چ اللہ دل زیات والے ورکڑے د فراخ ہے پہلم کے او پہ ہمت کے امیر آغا سڑے پکار دے چھ عالمی پا دین و پا سیاست پا نظام اور سر خان دا قوت دا شجاعت و دا ہمتی غافل نہیں ادن نہیں بیدار سڑی ندا با امیری دا امیر فرائض بسی امیر بس کار کئی اخلاق و اعمال سورت آل عمران کے گورا یو سن 950 کے آیا 159 نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخلاق والے ذکر کئی دے پارے چا امیر دا چونکہ پیغمبر خلیفہ رہے تک ماغا اخلاق پکار دی وَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ
फैज़ा ज़मत फ़तवक्कल अलल्लाह, द खुदाय रहमत द वजह त नरमी कतबत जबे जुड़ दे सखवे नुदी व तस नस्यूम। अमीर पकार दे नरम तबीयत वाला कि बद जबे नहीं, कंजल न कई जड़े सख नहीं। अमीर लस पकार दी फाफानुम मरगरुना स गलती बखुकीगी माफे और तकई बलदारे च द खुदा न बोला बखना वाड़ी। द्रेम दारे च दग गुनागार कई कनम खैर दे ददार कानी शूरा बो वशाविरहुम फिल अमर, मशवरा बतना दी। और कले च द कार कस कई न खुदा ब तवक्कुल कई। दादा अमीर फराइज भी कर दा अखलाक द नबी असल दा अमीर द पारा अखलाक शुल। कागत वहम खबर दे बाप की फराइज द मुजाहिदीनों सिफात द मुजाहिदीनों। द मुजाहिद से फरीजरा और मुजाहिद द पारस सिफत पकार दे सकार वाला पकार दे। नदागी यो कारोगोर सूर्य बकरा 200 आयत के मुजाहिद की उदा सिफत पकार दे। 207 वमिन अन्नास मन यशरी नफ्सहु इब्तिगा मर्ज़ातिल्लाह, मुजाहिद दा से पकार दे च जान कुर्बानी जान खर्सी द खुदा द रज़ा द पार। यो बकिदा अवल शर्त पकार यशरी नफ्सहु इब्तिगा मर्ज़ातिल्लाह। दारंग सूरह निसा की मुजाहिद सिफत गोरा सलूर आयत की 74। सलूर आयत की फरमाई फलयुकातिल फी सबीलिल्लाहि अल्लज़ीना यशरूनल हयातद दुन्या बिल आखिरह। किताल द खुदा पलार की रिदा से खलक गई चाहे दुनिया बिल्कुल खरसकड़े पाखिरत बांधने। दुनिया परवान लरी दाखिरत में मुकाबला की दास मुजाहिदान पकार दी। मुजाहिद की दाव सब पकार दे। मुजाहिद लकौल से पकार दे। मुजाहिद वसोई मैदान जिहाद के सूरत आल इमरान यौसल वसल वेख के 147 वमा काना कौलहुम इल्ला कालू रब्बना इग़फिर लना ज़ुनूबना। वयनार मुजाहिदीन नदा मगर दार चिदाबो ही रब्बना खुदा तब चगे हुई दा वयना बद मुजाहिद नहीं ची आली मदद या हुसैन मदद अख मुजाहिद नहीं शो मुशरिक शो कौल बे बल से नहीं मा सिवा देने चिदाबो हुई। दारेंगे द मुजाहिद से सिफात पकार दी। सूरत आल इमरान आखिरी आयत 200 आयत थे या अय्युहल्लज़ीना आमनू अस्बिरू वसाबिरू वराबितू। वखपलम सबर कहें नूर तम तलकीन द सबर कहें सरहदैम क्लकी के मोरा बताओ के अल्लाह ने यरी गए दा सिफात द मुजाहिदीन चीन लअल्लकुम तुफलिहून फलाह बमुई का परी कामयाबी हासिल। दारंग सूरत मायदा गोरा सलूर 50 आयत की 54 आयत या अय्युहल्लज़ीना आमनू मन यर्तद्द मिनकुम अन दीनिही फसौफ यातिल्लाहु बिक़ौमिन युहिब्बुहुम व युहिब्बूनहु अज़िल्लतिन अलल मुमिनीना अइज़्ज़तिन अलल काफ़िरीन युजाहिदून फी सबीलिल्लाहि व ला यख़ाफ़ून लौमत लाइम। ताब मुजाहिदीनी मोमिनान सरबा रहम कई नरमी बकई जोर और बई प काफिरान बांधे मलामत याद मलामत करना बयरीगी ना राय सिफत पे
دغه طریقې سره قران کریم دای صفات د روایتونو کې موږ دلته راجمع کړي. وم باب دې وم بیان دا امور چې مجاهد دردای نه بچاو ضروری دی، احتراز ضروری دی. پرهیز بم کہے کنا بے پرہیزکار نہ کی. مجاہد کو جہاد کی د باطل پر مقابلہ کی، لیکن ددا سے اخلاق و نمزان ساتھی چا مفسیری الالحزیمہ شکست ذلت د اسباب و نمزان ساتھی آغا امور چے احتراز سے ضروری ہے. قرآن کریم ذکر کئی چدا سے نہ کہے مجاہدین وصف پنفی سرو گورا سورت آل عمران یو سلشپک سلوی خیات کی 146 وَكَأَيٍّ مِّن نَّبِيٍّ قَاتَلَ مَعَهُ رِبِّيُّونَ كَثِيرٌ فَمَا وَهَنُوا لِمَا أَصَابَهُمْ فِي سَبِيلِ اللَّهِ وَمَا ضَعُفُوا وَمَا اسْتَكَانُوا. ما ویلی ما نشتا مجاہدینو صفت دانے ما وہنو ایوان سستی نہ کڑے د مصیبتونو د وجه کمزوری شي ندی د مقابله د دشمن نا ومستکانونی دشمن تقاړای خیدا چې روغه د بسته نه دانشته مجاهد ودا کار نه کوي، وهن بن کوي، ضعف بن کوي، نو استقامت بن کوي. دا دری امور جدا جدا دینا بده ځان ساتي. دارنګ ځان بساتی سورہ انفال وګورا 14 آیات کې پارسم و لسم آیات یا ایھا الذین آمنوا اذا لقیتم الذین کفروا زحفا فلا تولوهم الادبار. ایمان والو کله چې تاسو کافرانو سره ګڼ مخامخ شئ نو شاګانې باندې ګرځوئ. شا ګرځول دلته نه جایز مجاهد لا ہاں الا متحرفا لقتال او متحیزا الى فئه دې دوه کارونه پارا تولی کوي نو کول شي د دې نه علاوه نشي کوله د نمازان ساتي. سورہ توبہ کے اوپر 25 آیات کے 25 آیات نمبر لقد نصركم الله في مواطن كثيرة ويوم حنين اذا اعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا. دا حالت دل ذکر کی چې په ډیر والی باندې به فخر نه کوئ، په ډیر والی به خوشحالی نه کوئ. دو خود میدان کے بعد کثرت بانے اعجاب راغے نو د خدای امداد بند شته. دې ته باندې ګوري چې موږ ډیر مرګري او زه پروا نشته په الله به اعتماد کوئ. قرآن کریم دغه سے ناکاره خصال ذکر کړی دي چې مجاهد له پکار دي چې د دینه بزان بچ کی اله بده کامیابی حاصل ول شي. اتم باب کی بیان الاداب للمجاہدین للجہاد. جہاد والے کامیابی کی چې په آداب سره یې چې بے آداب ویني جهاد نه کی یو دا دویم دا کیږي نو نتیجه په ناسلی کامیابی ناسلی. دریم دار چې د خدای په نسبانه په ثواب ناسلی چې بے آداب وي کنه. ادب مخکې تیر شو او ډېر ضروري امر دی. هر عبادت دا ادب شته، جهاد د پاره ما آداب شته کنه. هغه آداب قرآنیه مونږ پیش کو چې قرآن کریم کم کم آداب پیش کړی دي. اسه ترتیب الجهاد کتاب کې ما ډېر آداب ذکر کړي صدا حدیث په بنا. دی کتاب کې خو التزام دے من القرآن صرف ذکر صرف قرآنی آداب چادتم پنځل شمارلی
اول دبسی تصحیح دنیت اول کاردار جہاد بکے پنیت اعلائے کلمت اللہ داڑی رچت مقام دا دب دکم زین ثابتی بس دام کھولیا گورا قرآن کی فی سبیل اللہ لفظ نہ قتال سرشتہ کا فی سبیل اللہ قرآن قتال سر جہاد سر فی سبیل اللہ شپگیش کرت راغلے نہ تو فی سبیل اللہ سمانا مانا درے پہ حدیث کے اشتہا اگا مانا مراد دا حدیث کے راضی یو سڑی تپوس کو یا رسول اللہ یو سڑے قتال کی للمغنم یو سڑے قتال کی لیو رام مکانو نو من هو المقاتل فی سبیل اللہ مقاتل فی سبیل اللہ دے کی کمی ہو دے المجاہد فی سبیل اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے من قاتل لتکون کلمت اللہ ہی العلیٰ فہو فی سبیل اللہ کم سڑے چھ قتال دید پارا کئی چھ دا اللہ دین دا توحید دی اچت شی کلمت اللہ دا دی غالب شی نور خلق کئی نو مغلوب دی بس دی سڑی دا مجاہد فی سبیل اللہ نیت پیدائی چھ او سڑے آگا کلمہ مانی نا آگا توحید نہ مانی نا برسیشی مجاہد فی سبیل اللہ خواسی با قتال کئی یا ایسو غرض لے کئی مال لے کئی وصلو لے کئی نا ادب نشتہ بکیا والا اول ادب تصحیح فی سبیل اللہ لفظ نہ استنباط تے تو قرآن کیا ڈیر کرت رہا لو دویم ادب دان بچکول دا قتال نہ وہ معاذ محترمہ کے محترم موضع سرے حرم حرم کے وہ قتال نہ کہے ہاں مدافعات کو لشے سورہ بقرہ ہے اسری 19 آیت کی 191 پائے کی دا قانون پیش کرو وَلَا تُقَاتِلُوهُمْ عِنْدَ الْمَسْجِدِ الْحَرَامِ حَتَّى يُقَاتِلُوكُمْ فِيهِ قتال مشروع کوئے دا مسجد حرام پا خواہ کے ترائے چاہی قتال شروع کی کئی قتال شروع کی نبیتا سو قتل کوئے جواباً جواب کو لشے ابل کال سکسان ازان نے پکیو مہدی جو کڑے چھے مہدی پیدا شے بے وقوف خلق طریقہ قتال غلط وا حرم مانے ڈز شروع کڑے علماء فتوہ اور کڑے چھے جواب دا قتال جائز دلتا مدافعات جائز دے دائی مدافعات بیاو کو دائی دا سی قمقل بے وقوف ای تا پتر چرا سوکو ہاں آگا کسان تو زانو معلوم دا سلفیانو ٹک دا طریقان ارادہ خوا چولے پر ملکی سٹی وی گان دی اور ایڈوان دی اور حرم پخوا کی لیکن آخوا بکسیدہ کی روان شل بیا حرم مانے ڈز شو روکڑے اور پائے کی ہوئی مہدی زان لا مقرر کچدا مہدی بھئی دریم ادب سے شرع تقوی مجاہد لا تقوی بکار دا سورۃ انفال یو کم درشاد کی 29 آیات یا ایھا الذین آمنوا ان تتقوا اللہ یجعل لکم فرقانا اے ایمان والو کتاسو اللہ نے یرکو ہے تقوی در کی راشین اللہ و تاسو فتح در کئیم ان تتقوا اللہ تقوی کی دیر فوائد دی سلورم ادب سرے تشدد تزلو فی القتال قتال کے وہ گزارا نہ کہے خود سختی بہ کہے خود لکوالے بکائے سورۃ انفال کے وہ 50 آیات کی راضی 57 آیات فَإِمَّا تَثْقَفَنَّهُمْ فِي الْحَرْبِ فَشَرِّدْ بِهِمْ مَنْ خَلْفَهُمْ لَعَلَّهُمْ يَذَّكَّرُونَ کوری مندل چرتدا مشرکان پر جنگ کے
او یراو پدی سرا شاتنی خلق رستو خلق داسی چای مو یریږي یاد سات پینځم ادب سره ځان ساتل د قدر او د دوکې نه معاهد سره به کې غدر او خیانت نه کوي انفال اور پسیات دے 55 وَإِمَّا تَخَافَنَّ مِنْ قَوْمٍ خِيَانَةً فَانبِذْ إِلَيْهِمْ عَلَىٰ سَوَاءٍ دا قوم نے یره کوي چې دی برا سره خیانت کوي خبر ولا ورکه چې زمون تاسو واحد بس دې شپږم ادب سره عدم المیل عدم الدعوت الى الصلح صلح تو تاسو دعوت نہ اور کا ہے مومن بدا دعوت نہ اور کی جما سر روغ ہوگا بولے دا دلیل رزق په بزدلے وان وہن وان سورت محمد کے 15 شاہد کی راضی 35 آیات فلا تهنوا وتدعوا الى السلم وانتم الاعلون سستی مکوئے نو غفتنا مکوئے صلحتام صلح تو دعوت مور کا تاسو غالب ہے ولی ذکر اللہ استاو سره ده کنه الله استاسو مشقتونه هونه بربادي وما دبسره ځان ساتل عن التاثیر قبل الاسخان د قتل نمخ کې مخې قیدیان جوړول قتل اعلان کړي سړی ونی ولو ځان سره قید کړل دے پاره چې فدیه به حاصل کو نه دا سی باندې کوي اول بقتل کے قتل سورہ انفال کے وش پیدایت کے 67 آیات ما کان لنبی ان یکون له اسرا حتی یسخن فی الارض نبی لدانی جائز چار قیدیان جوړی ترائے چاخو ویني توی کی بزمکه کې اتم ادب سره لوز پورا کول د معاهدین سرا غیر الناقضین کسان چې معاهد دي لوز نه مات کړي نو تاسو مو سره لوز پورا کړئ لوز بنه ماته دام سورہ توبہ سلورم آیات الا الذين عاهدتم من المشركين ثم لم ينقصوكم شيئا فاطمه الیہ معاہدم وئی لوز چې نہیں مات کړي نو لوز وسره پورا کې ترنه ټیم نهم ادب سره اور پسې تاکید فی المقاتله او توابها اگر دشمن عدو حربی مقاتل داغه په مقاتله کې ډېر تاکید کول ہر قسم کوشش صرف کول پنځم آیات کې وایي فَإِذَا سَلَخَ الْأَشْهُرُ الْحُرُمُ فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ حَيْثُ وَجَدتُّمُوهُمْ یو خو قتل کوي چې کوم ځای مو مې دویم داري چې رانی شئ دریم داري چې قید کوي راګیراوي سلورم داري چې کینه اور تپار مورچا خود تاکیدات کی ہر طرف نے راگیر کے لسما دبسرے امن ور کول حربی تا دا جائز دی چې حربی لت تاسو امن ور کې پدې مقصد باندې چا د خدای په کتاب باندې خبر شي جاهل سړی پوهه نه دی د پوهه کول غواړي هغه یې اسلامی ملک تر اعظم دا مطلب ہے جیسے سیل لرازی یا پنجہ سیب لرازی الت شرک لرازی دے پر عوامن نہ اور کہیں دل آمن ور کا چې دې ملک بس ځای په د خدای د کتاب درسو نه ادیب په لارې زینو چرته غوږ کی کړ سورہ توبہ شپږم آیات وَإِنْ أَحَدٌ مِّنَ الْمُشْرِكِينَ اسْتَجَارَكَ فَأَجِرْهُ حَتَّى يَسْمَعَ كَلَامَ اللَّهِ ثُمَّ أَبْلِغْهُ مَأْمَنًا د خدای کلام دی اوري بیا سرحده دور سو پامن یو لسم ادب سره اگر تنقیح الجيش عن المداهنین
लखकर चिरे द सुस्त खल्को न सफा कोल पकार हर सड़े पर लखकर की मन आना बासा इब्तिलाओं का इम्तिहान वाला कि साफशी सूचे सूचे खलक तालुक से जिकल अमीर शिरजात सूरह बकरा की हुई 209 सलवे खयात 249 फलम्मा फसल तालुक बिलजुनूद क़ाल इन्नल्लाह मुब्तलीकुम बिनहर दावले इब्तिला कोला पनेर सरदे पारा कि मुदाहिन और गैर मुदायन मालूम शी का ना गैर मुदायन सिर्फ 342 कसान अगर मुजाहिद से नूर खुशाल पादिश दोलसम अदब सरे कल कैदियान रावल बादल खान पाई के वह हुक्म शरई नाफिज का है द कैदियान सरा तरीक़ा शरई बाने अमल कौल आकम दे सूरत मोहम्मद की राजी सलो रमायात हत्ता इज़ा असखन्तुमुहुम फशुद्दुल वसाक़ा फइम्मा मन्नम बादो इम्मा फिदान द कत्ल न रुस्तो मजबूत मुतड़ल उस्ताद को खदा के एहसान पे गए और कफीजत नालेम कैदी कला असे प्रेग देनम जायजा कैदी न कला फिदिया खले पे प्रेग देनम जायजा ब्यार लसम अदब सो इह्तिमाम सलात वक्त अल क़िताल और दा पर तरीक़ा शरइया द क़िताल पे वक़्त के वह मुंज न प्रेग दे दावी जरा मुकासिम फी सबीलिल्लाह मानजत आजत निश्ता मुंज बकायत चाहे तो सलात खौफ हुई और पर शरई तरीक़ा बाने बकाय सूरत निसा यौसल यौसल दुआ यौसल द्रे 101 102 103 बोरे वइज़ा ज़रबतुम फिल अर्ज़ि फलैसा अलैकुम जुनाहुन अन तक़सूरू मिनस सलाम इन खिफ्तुम अन यफ्तिनकुमुल्लज़ीना कफ़रू द खौफ वक़्त दे दुश्मनान ना और मुसाफिरीन दा द्वारा सीधे जमशील यरम द काफिरान ना और मुसाफिरीन दा द मुसाफर हुक्मदार च कसर कहे द मानज मुसाफर खुदा हुक्म श द खौफ हुक्म सरे द खौफ दारे जो इज़ा कुंत फीहिम फ़अक़मत लहुमुस सलाम फलतकुम ताइफ़तुम मिनहुम मअका कल चिमुंस कहन ईमान सर दे और रकाती बल्दे जान ले और बल डल ईमान सर और रकात की बल्दे जान लो की दा तरीका शोगा दामुन जोले गड़वड़ को प्रीदी है ना इशार दे तच द मानजर डेलवे एहतमाम दे जात वक़्त के वह मुंज न प्रे दे सवाल लसम अदब सरे दा अल्लाह जिक्र इंद लिक़ाए लदू कल ची दुश्मन तम मखामख के गए जिहाद का है नो तो खुदा न बेगवाड़े अल्लाह जिक्र का है अल्लाह न मदद वाड़े सूरह अनफाल 3 खयात क्यों अदब पेश कर दे 3 खयात की या अय्युहल्लज़ीना आमनू इज़ा लक़ीतुम फ़िअतन फ़स्बुतू वज़्कुरुल्लाह कसीरन लअल्लकुम तुफ़्लिहून ईमान वाला और डले द काफिर तम खामख यानी औ खुफला को से बल दारे से अल्लाह या दवाए दे या अल्लाह मदद वा या अल्लाह या अली मदद मोया या अल्लाह मदद जो है लअल्लकुम तुफ़्लिहून या अली मदद जो है बंगाल बदन लड़शी लाड़ते का आओ हम भूटानो तचगे हुए देखो हम भूटानो तचगे हुए कम बगी मुसलमान ना इले और कड़ा शेर दा को गैरती काफिर हुई का ना और सन आए ते इले कट कर दिवसम पहुंचान चगे हुई थी आली मदद और जालिमान दा अष्टम खराब हुआ है आप पिन लसम अदब आया दादो अला तिल हार्ब अदब दारे चे जंग द पारा
दखपल ताकत मुनासिब सामान जंग तैयार करें अकन्ने तैयारी सुख दाब मुनाफिकी हर योद तैयारी की सूरत अनफाल के शपेतायत के फरमाई वाइदू लहुम मस्ततातुम मिन कुव्वतिन व मिन रिबातिल खैल तैयार उसाते ताकत वाला सामान दारेंगे असुरम द स्वरले सामान जान ल तैयार करें बाज जात के वो स्वरली करें कत्ते चोस वो लाजमगा जंग चासर निश्ता कना तमाचा सल जान लवालू टोपा खोले वालू राशन को बोले उसातू वे तोर हिबून बिही अदू अल्लाह वादुअकुम द खुदाए दुश्मन और उस्ताद दुश्मन व खुफिया राय कना कत्ते चा खुलरी न अल्लाह फरमाए व आखरीना मिन दूनिहिम ला तालमून वल्लाहु यालमुन नोरम दास खरजता कि तासु न बीजने तासु ख्वा ख्वा की मुनाफिकान खलक तरे वो खुले जान त मुसलमान हो दे गट कम्युनस मुनाफिक काफिरी तो पदी बाने को यार और जाएगा दा आदाब दी अच्छा हादिस और दाब सर हो जाएगी और पदे अदाब माने जिहाद की वाकई फतह साहबे किराम को पदे अदाब जिहाद करोगे आखिरी और ततिम्मारा मबहस्त जिहाद की जो कुरान मसलद जिहाद सूरत अनफाल के सूरत तौबा के सूरह मोहम्मद सूरह फतह के दावा चिरागा जिहाद भी सबीलिल्लाह हुई आगा सूरत नदीवे मसले द पारा दारंग इधरे बारकियो फायदा कि जिहाद चूंकि कवानीन बिनाई पर ट्रेनिंग माने तो जिहाद न मख के दृष्टि से पकार दी यह तहजीब उल अखलाक हुई बल तदबीर मंजल बल सियासत मदनिया लावल तहजीब उल अखलाक पकार दे अखलाक यवाज खुई न माने अकीदा सफा कौल अखलाक सफा कौल दायरा पार लस उमूर कुरान पेश करी सूरह बकरा यौसल वो या ना 177 यो आयात के लस उमूर रावड़ लैसल बिरान तो अल्लुजुअकुम क़िबल अल मशरिक़ वल मग़रिब वलाकिन्नल बिर्र मन आमन बिल्लाहि वल यौमिल आखिर लस ईमानियात थी अल्लाह मनल पिंज ईमानियात अल्लाह मनल क़यामत मनल मलाइक मनल किताबुन मनल अंबिया मनल सिदा अकीदा बड़ी टीकी खां पिंज नूर अमाल दी माल वर कौल मुंस पाबंदी कौल ज़कात वर कौल लवज़बान वफा कौल सबर कौल तिलका अशरतुन कामिला दे बाने जान टीके मुजाहिद दे पदे जान बराबर की सलूर उमूर सियासिया अब और पसी जिक्र की किसास जारी के माल बशरी तरीके बाने तकसीम आए दरोजे हुक्म नाफिज के और रिश्वतू न बन के द्रेम की तदबीर मंजिलों तो तदबीर मंजिल दी सूरह बकरा आखिर के हम जिक्र कई दाए सातल्लस उमूर बरौली आगा तदबीर बसूरत निसा के हम जिक्र कई उमूर द तदबीर मंजिल दादरी सीधर जिहाद दपारा मख के पकारी दानेंगे और सलोम शेरे अकदार चिद मुजाहिदीनों को यो अमीर मख के वेलशू दरीब जमात दाए जमात तासीस दाए मजबूत वाले पकमो कवानीन पकार दें दार जमात समन कवानी नहीं करें कवायदी सार जमात बस कवानी तो मुजाहिदीनों अगबद सूरह अल इमरान यौसत ज़मात में शुरू हुई पिंज कवानीन द तासीसुल जमात या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह हक़्क़ तुक़ातिह यौदारे छे ईमान वालो तासु टोल बा अकीदत तौहीद बा निकला के हैं मरगरी बटोल माहिदीनी
مشرک سړی په کې رکن شوروا نه جوړای چار عائشہ دې په کې روکني دویم دار واعتصموا بحبل الله جميعا عمل بستاسو تمسک تاسو په قران او سنت باندې کاراکین داسی چې قران سنت باندې په خپل عمل نه کینو ذری جماعت به خراب شي دریم دا چې ولتکم منکم امه يدعون الى الخير ټول نشه کولې نو سکسان دې طرف توبه سي چې دعوت ال الكتاب او سنت دې کوي دعوت بکوي قران او سنت ته اصلورم برو سراجی یو سل پینزلس کی وما يفعلوا من خير فلن يكفروا مال پخپل اور کہ مال پخپل اور کہ اللہ به ثواب در گئی جہاد باندې مال خرچ کا اور پینزم امر رسو یوسل اتلس کے یا الذین آمنوا لا تتخذوا بطانة من دونکم تاسو داراکین نے جدا چکم خلق کی منافقانی دو پڑک خلقی کل تاثر ځان مرګري تیو کل نه داس سړی سره دراز خبره مګوای دې سره دراز دوستانه مساته تعلق مساته جماعت پر ایک لکیبا حقل چې تاسو ملک دې کلم دې نو مضبوطواله د کلی د جماعت په څه طریقه کوي هغه سورته حجرات کې وګوره داول آیات نہ ہو آج ذکر کی دیار لسایات بورے چستاس و کورونا جوڑ دا ٹھیک دا جماعت تو مشترے دا جماعت دا نتس نس نشی چرتا دا تحفظ دا جماعت دا پارا سورہ حجرات استعمال کے یو دار یا الذین آمنوا لا تقدموا بین ید اللہ و رسول ہر یو فرد بانے دا لازم نہیں ایس عمل کی قول کے خدای رسول نے خلاف دینے گئی دویم دار لا ترفعوا اصواتکم فوق صوت النبی دا پیغمبر بے دیوی بس تاسو په ملک نہیں دا بنی چې تاسو ملک دیو پائے کہ یا محمدی دا چغ آوازو نہیں پکے دریم دار یا الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا هغه سړی چې مرتکب دی د ګناه کبیره فاسق دی ته وي هغه څنګه یې ګیره خړېلی یا دا خمولا سے بھی ګیره استره لیکن غیبتونه کوي یا دروغ یا بهتانونه تړي دا فاسق سړی دی دا فاسق چې تاسو له خبر راوړي نو به تحقیق ممانه تحقیق کا جماعت در باندې خراب وي بیا رسو فرمائے ان طائفتان من المؤمنین اقتتلهم کله کې دی شي چې مرګرو کی جنگ پیدا شي اقتتال پیدا شي وګدوای ما بلکې زر ولا روغه کوي صلات کوي بلو یا الذین آمنوا لا يسخر قوم من قوم یو بل پورې مسخره نه کوي دیو بل نمونه په غلط طریقې مالای ناکاره نمونه یو بل تم مخاطبه کوي بل یا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ایمان والو بدگمان ہونا بچتے ہیں د شایبونو پس مگرزین غیبتونه مگوائیں آخری یا ایها الناس انا خلقناکم من ذکر و انثى او خلقو دیو نارینا زنانا نہ پیدا ہے ٹھیک دا قبیلے در کشتہ خو صرف تعارف د پار دی د عزت د پار نہیں عزت شرافت ب پتا سکی دی اتقام اکرم بسو کی اتقاوی عزت بدے سڑی گئے داغت تقوا د وجه کار نہ سبی واقعی پر قانون چکم جماعت آبادی کم ملک آبادی نہ اب محفوظ دی اب معمولی کا قرآن کریم داسی سیاست پیش کرے دا بازی دینا خبر نہیں جدہ کی ندوہ عالمیہ شباب اسلامی دائے دفتر کی ناس کو دباری مصری علماء دبل چائلم نہ مانی نہ یو مصری افسرو عالمو خبر ہے طریقے دے رہو دے مدرسونا درسگاہوں نے سجوڑی تاس سے سجو کر بخاری لولوائے قرآن لولوائے تفسیرون لولوائے
انقلاب خو پیدا نشي چا کې ډېر خبرې وکړې بیا اور تمای میں انقلاب ته څه ته وایي انقلاب دې ته چې زموږ اوچته شي اسمان خطر وګرځي انقلاب دې ته چې کله او قوم په کفر شرک بدعاتو کې مبتلای په ظلماتو کې او بزدلای کې اغي توحید تراشی اغي سنت تراشی دیتے انقلاب ہوئی ویاو میں دا زمون ملک کو گورا زمون دا جماعت کار نامہ گورا کہ ملک دا تیرو دا شرک بدعت نہ ڈکو آغا درس و تدریس دا قرآن سر انقلاب را گئے بیا ویرا دا تاسو تفسیروں نے کہا دے کہ جہاد نہیں انقلاب ہوئی دا جہاد تو ہے نمائے سورہ بقرہ اور چې مونږه څنګه وایو نو سورہ بقرہ بیا سورہ انفال حجرات دا قوانین د جهاد وته موږ پیش کړل نو قلم خطه کې خو وی واقعي دا چې قران وایي تاسو ویاو وی دا خو تفسیرونو کې نشته دا خو ناشنا طریقه ده او ان کان فی الحقیقت کذا که حقیقت کې وی دا سینو بالکل تاسو د پاره کامیابی ده وی زما خدا خیال چې عام مدارسو کې تفسیرونه وی جلالین نو بے زید پلان دی وینګه قران وی ما ته مون تفسیرونه نه وای ٹھیک دی او تفسیرا طالبان لولي مونږ قران په دې طریقه وایو چې مخه تم تفسیر نه یې نو په دې طریقه کې چې قران پاک د جهاد کوم انقلابی امر پیش کړي دا سی بل یو کتاب نشي پیش کوله بل کتاب کې دا صرف جهاد امور نشته د تحفظ پینځم اصل ختم شو شپږم اصل د اصول سته هغه د انفاق فی سبیل الله